السلام علیکم دوستو، سڄݨو تے بھراوو تے میرے وسیب دے واسیو۔ اڄ جناب ہوراں دی خدمت وچ ہک ٻہوں ہی خوبصورت کلام گھن کے میں حاضر تھیاں۔ امید ہے بھراواں کوں، سڄݨاں کوں، دوستاں کوں اے کلام ضرور پسند آسی۔ اگر سڄݨاں کوں اے کلام پسند آوے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرو۔ زیادہ توں زیادہ ایں پیغام کوں سڄݨاں تک پہنچاؤ، شیئر کرو اور بیل آئیکن دی گھنٹی ضرور دباؤ تاکہ ہر آوݨ والی خوبصورت ویڈیو سڄݨاں تک پہنچ سکے۔ شکریہ۔ ساݙے علاقے دی شان سئیں شاکر شجاع آبادی فرمیندن۔ کوئی کامل پیر فقیر ݙساؤ، جیڑھا دل دے نال دعا ݙیوے۔ مایوس ہاں میں ٻہوں عرصے توں، میݙے روندے نین ہسا ݙیوے۔ کھاوے رحم چا میݙی حالت تے، میݙی دید دی سڄݨاں دوا ݙیوے۔ نہ گھر منگداں، نہ زر منگداں، بس شاکر رب مدینے پاک پہنچا ݙیوے۔ ݙکھ ݙکھ ہوندن، کوئی ݙکھ ہووے، نہ ݙکھ دا چئوں ٻہوں ݙکھ تھیندے۔ ݙکھ ہک تاں نئیں، ݙکھ کافی ہن، ݙکھ ڳݨ سݨواؤں ٻہوں ݙکھ تھیندے۔ ݙکھ چھیڑوں تاں ݙکھ چھڑ ویسن، ݙکھ ہاں کوں لؤں ٻہوں ݙکھ تھیندے۔ ݙکھ حیرت ٻیٹھے گھنڈ کیتی، جے گھنڈ کھلواؤں ٻہوں ݙکھ تھیندے۔ ٻہوں ماݨ ہے سڄݨاں تیرے تے، میݙے ماݨ کوں رلݨ نہ ݙیویں۔ میں تے ہر دم کرم دی نظر کریں، کہیں پاسوں ڈلݨ نہ ݙیویں۔ اعمال دے نال ہے بخشش میݙی، اعمال کوں تلݨ نہ ݙیویں۔ شاکر نصیب ہووے مردیاں واری، میکوں کلمہ بھلݨ نہ ݙیویں۔ میݙا مالک ݙے توفیق میکوں، میں ونڄ کے تیݙا گھر ݙیکھاں۔ ہک ݙیکھاں رونق کعبے دی، ݙوجھا مدنی سئیں دا در ݙیکھاں۔ جیویں لوک کریندن عمرے ہن، اونویں میں وی عمرہ کر ݙیکھاں۔ متاں شاکر بخشش تھی پووے، تیݙے یار دے در تے مر ݙیکھاں۔